Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Kembali lagi di channelku. Dan kemarin ada yang berkomentar, Mas Napa kapan sholawatan lagi sama ibunya? Ya guys, mumpung aku lagi di rumah, lagi pulang kampung, baru menyempatkan diri untuk pulang ke Rembang, tepatnya di Desa Lodan. Sing tanya-tanya alamatku, rumahku di Desa Lodan Pereng, mas. Ya, gua sudah berdua Lodan di rumahku. Ibakal sholawatan al berjanji dengan ibu. Bakal duet maut. Rasa apa yang dicapai ya? A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi ballighu alwasila, ya Rabbi khussahu bil fadila. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi warza al-sahaba, ya Rabbi warza al-sulala. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi warza al-mashayikh, ya Rabbi farham walidina. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi warhamna jami'an, ya Rabbi warham kulla muslim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi waghfir li kulli mudhlib, ya Rabbi la taqta rajana. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wasallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wasallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wasallim. Ya Rabbi ya sami' du'ana, ya Rabbi balligh lana zuruh, ya Rabbi tawsana bi nuri, ya Rabbi khifdu nagwa amana. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi taghshana bi nurih, ya Rabbi khifdanak wa amanak,
Ya Rabbi waskinna jinanak, Ya Rabbi ajirna min azabi, Ya Rabbi warzuqna shahada, Ya Rabbi hidna bisa'ada, Ya Rabbi salli ala Muhammad, Ya Rabbi salli alaihi wa sallim, Ya Rabbi salli ala Muhammad, Ya Rabbi salli alaihi wa sallim, Ya Rabbi waskinna jinanak, Ya Rabbi ajirna min azabik, Ya Rabbi warzuqna shahadah, Ya Rabbi ghidna bisa'adah, Ya Rabbi waslih kulla muslih, Ya Rabbi wawfi kulla mudhi, Ya Rabbi nahdim bil musyaffa', Ya Rabbi salli alaihi wasallim, Ya Rabbi salli ala Muhammad, Ya Rabbi salli alaihi wasallim, Ya Rabbi salli ala Muhammad, Ya Rabbi salli alaihi wasallim, Salam Muhammad, Salam alaihi. Bismillahirrahmanirrahim. Laqad jaa'akum rasulun min anfusikum azizun 'alayhi ma 'anittum harisun 'alaykum بالمؤمنين رؤوف رحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. بسم الله الرحمن الرحيم. أبتدئ الإملاء باسم الذات العلية مستدرا فيض البركات على ما أنا له وهناك وسني بحمد موارده سائقة هنية ممتطيا من الشكر الجميل مطاياك وصلي وسلم على النور الموصوف بالتقدم والأولية المنتقل في الغرر الكريمة والجبال واستمع حوال تعالى رضواني يخص العترة الطاهرة النبوية ويعم الصحابة والأتباع وموالاك واستجديه هداية لسلوك السبل الواضحة الجلية وحفظا من الغاية في خطط الخطأ وخطاي وأنشر من قصة المولد النبوي برودا حسانا عبقريا ناظما من النسب الشريف عقدا تحل المسامع بحلاه واستعين بحول الله تعالى وقوته القوية فإنه لا حول ولا قوة إلا بالله أطر اللهم قبره الكريم بأرض شديد من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم.
وبعد فأقولها سيدنا محمد بن عبد الله بن عبد المطلب اسمه شيبة الحمد حمدت خصاله السنية ابن هاسم واسمه أمر بن عبد مناف واسمه المغيرة الذي يندمي الارتقاء لأولياه ابن قسي واسمه مجمع سمي بقسي لتقاسيه في بلاد قباءة القسية إلى أن أعاد الله تعالى إلى الحرم المحترم فحما حما ابن كلاب واسمه حكيم بن مرة بن كعب بن لؤي بن غالب بن فيل واسمه قريش وإليه تنسب البطون القرشية وما فوقه كناني كما جنح إليه الكثير وارتضى ابن مالك بن نجر بن كنانة بن خزيمة بن مدركة بن إلياس وهو أول من أهدى البدن إلى الرحاب الحرمية وسمع في صلب النبي صلى الله عليه وسلم ذكر الله تعالى ولباه ابن مضى بن نزار بن معد بن عدنان وهذا سلك ندمت فرائده بنان سنة السنية ورفعه إلى الخليل إبراهيم أمسكنه الشارع وأباه وعدنان بلا ريب إن تذب العلوم النسبية إلى الذبيح إسماعيل نسبته ومنتمى وعد به من إكد تألفت سواجبه الدرية وكيف لا والسيد الأكرم صلى الله عليه وسلم واسطته المنتقى نسب تصيب العلا بحلاه نسب تصيب العلا بحلاه قلدتها نجوم الجوزاء قلدتها نجوم الجوزاء عبد عقد سودات وفخار عبد عقد سودات وفخار أنت فيه اليتيمات الأسماء أنت فيه اليتيمات الأسماء وأكرم به من نسب طهر الله تعالى من سفاح الجاهلية أورد الزين العراقي وارده في مورد الهني ورواه حفظ الإله كرامة لمحمد حفظ الإله كرامة لمحمد أباه الأمجاد صون الاسم أباه الأمجاد صون الاسم تركوا السفاح فلا يصيبهم عاره تركوا السفاح فلا يصيبهم عاره من آدم وإلى أبيه وأمه من آدم وإلى أبيه وأمه سراته سرى نور النبوة في أسارير أوريم البهية وبدر بدره في جبين جده عبد المطلب وابنه عبد الله
Adirillahumma babnahul karim bi arfihum shadiyin min salati wa taslim. Allahumma salli wa sallim wa barik alaih wa ala alih. Walamma arada Allah ta'ala ibraz haqiqatih al-Muhammadiyyah wa izharahu jisman wa ruhan بصورته ومعناه نقله إلى مقره من صدفة آمنة الزهرية وخصها القريب المجيب بأن تكون أما المصطفى ونودي في السماوات والأرض بحملها بأنواره الذاتية وصباً كل صب لهبوب نسيم صباً وكسيت الأرض بعد طول جدبها من النبات حللاً سودسياً وإن عدت ثمار وادل الشجر للجان جلال ونطقت بحمله كل دابة لقريش بفصاح الأنسل العربياً وخرت الأنسرات والأصنام على الوجوه والأفواه وتباشرت وحوش المشارق والمغارب ودوابها البحرية وهدست العوالي من السرور كأس حمية وبشرت الجن بظلال زمنه وانتهكت الكهانة ورهبت الرهبانية ولهج بخبره كل حبر حبير وفي حلى حسنه التاج وأوتيت أمه في المنام فقيل لها إنك قد حملت بسيد العالمين وخير البرية وسميه إذا وضعته محمدا لأنه ستحمد عقبا عطر اللهم قبره الكريم بعرف شديد صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. ولما دم من حمله شجران على مشهور الأقوى المروية توفي بالمدينة المنورة أبوه عبد الله وكان قد استعز بأخواله بني أدي من الطائفة النجارية ومكث فيهم سهرا سقيما يعانون سقمه وشكواه ولما تم من حمله على الراجح تسعة أشهر قمرية وآن للزمان أن ينجلي عنه صداه حضر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحذيرة القدسية وأخذها المخاذ فولدته صلى الله عليه وسلم نورا يتلألأ سناه ومحيا كالشمس منك مذيه أسفرت عنه ليلة غراء ليلة المولد الذي كان للدين سرور يومه واستياء يوم نالت بوضعه ابنة وهب من فخر ما لم تنله النساء وآتت قومها بأفضل مما حمس قبل مريم الأدراء مولد كان منه في الطالع الكفر وبال عليهم وباء وتوالت بشرى الهواتف أن قد ولد المصطفى وحق الهناء هذا وقد استحسن الكيام عند ذكر مولده الشريف أئمة ذو رواية وروية فطوبى لمن كان تعظيمه صلى الله عليه وسلم غاية مراته ومرماه عطر اللهم قبره
الكريم بعرف شديد من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. صدق الله العظيم.